انفارمیٹو ورلڈ دی دنیا دے دوستو، السلام علیکم۔ دوستو، اے چینل بݨاوݨ دا مقصد لوگاں تک انفارمیشن پڄاوݨا ہے۔ تے میݙے دوستو، ضروری کونی کہ او اردو اچ ہووے یا انگلش اچ ہووے۔ اڄ ہر کوئی کوشش کریندے کہ میں انگلش اچ لوگاں نال ڳالھ کر گھناں، لیکن میں سمجھداں کہ میں تہاݙے مادری زبان اچ میں تہاݙے نال ڳالھ کراں۔ انسان ہووݨ دے ناطے تے مسلمان ہووݨ دے ناطے ساݙے دلاں اچ ہک خیال آندے کہ اللہ کون ہے، اساکوں کیوں پیدا کیتے؟ تے سݨو، اوندی ذات کوں سمجھݨ کوئی عقل دا کم کونی۔ اللہ تعالیٰ نے خود اپݨے بارے اچ فرمائے کہ میں ہک ہاں اور میں عبادت دے قابل ہاں۔ اللہ آکھدے کہ میݙی ذات اچ تے میݙے کماں اچ کوئی شریک کوئی نی، نہ میݙی کوئی اولاد ہے، نہ میں کہیں دی اولاد ہاں۔ اسماناں تے زمیناں دا نور ہاں میں۔ اللہ ہمیشہ توں ہے تے ہمیشہ رہسی۔ اونکوں نہ نیند آندے نہ اوں۔ اسماناں تے زمیناں اچ جو کجھ ہے، اللہ نے پیدا کیتے۔ بغیر اللہ دی مرضی تے کہیں دی سفارش نہیں چلدی۔ جو کجھ تھیوݨ آلا ہے تے جو کجھ تھی چکے، سب اللہ کوں معلوم ہے، سب اللہ کوں علم ہے۔ اسماناں تے زمیناں اچ جو کجھ وی ہے، ایندا اللہ رب العزت علم رکھیندن۔ اللہ رب العزت ہی انتظام کرݨ اچ تھکدے وی کینی۔ اسماناں تے زمیناں اچ جو وی چیز ہے، اللہ دی تعریف کریندے اور پاکی بیان کریندے۔ اللہ ہی پیدا کریندے، اللہ ہی موت ݙیندے۔ اللہ موت دے بعد قیامت دے ݙینہہ ولا زندہ کریسی۔ اللہ سب کجھ کر سڳدے، ایں تے اللہ دی مرضی توں بغیر کجھ وی نی تھی سڳدا۔ جتھاں اساں ہیسے، ساݙے نال اللہ ہے، او اساݙے دلاں دے قریب ہے، او اساݙے دلاں دی ڳالھ کوں ڄاݨدے۔ اللہ ساریں کوں رزق ݙیندے۔ جے اللہ چاہے، جینکوں زیادہ ݙیوݨ چاہے، اونکوں زیادہ ݙیندے، جینکوں گھٹ ݙیوݨ چاہندے، اونکوں گھٹ ݙیندے۔ اللہ دے اختیار اچ ہے، جینکوں چاہے سلطنت ݙے ݙیوے، جیندے کولوں چاہے کھس گھنے، جینکوں چاہے عزت ݙیوے، جینکوں چاہے ذلت ݙیوے۔ ساری دنیا دے بھلائیاں اللہ دے ہتھ اچ ہن۔ اللہ رب العزت اولاد ݙیندے، جینکوں چاہے بیٹا ݙے ݙیوے، جینکوں چاہے نیاݨی ݙے ݙیوے، جینکوں چاہے ݙوہائیں ݙے ݙیوے۔ اللہ جینکوں بھلائی ݙیوݨ چاہے تاں کوئی اونکوں بدل نی سڳدا، جینکوں تکلیف ݙیوݨ چاہے اونکوں وی کوئی بدل نی سڳدا۔ اللہ نے اسمان بݨائے، سورج، چندر تے تارے بݨائن، زمین تے ہیں توں درمیان جو کجھ وی بݨائے، سب اساݙی خدمت واسطے۔ اللہ نے اساݙے بہترین صورتاں بݨائن۔ اللہ نے اساکوں ایں واسطے پیدا کیتے کہ عبادت تے فرمانبرداری کروں اللہ دی۔ اللہ نے حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوں اپݨا آخری نبی بݨا تے بھیڄے۔ اللہ نے حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوں اپݨا آخری کلام قرآن مجید نازل کیتے کہ اساں اوندی حفاظت کروں۔ ساکوں ݙسائس کہ تساں خود وی قرآن پاک پڑھو اور ݙوجھے لوگاں کوں وی سمجھیندے رہو۔ تاں میݙے دوستو بھراوو، ہیں توں بعد اساں فرشتے، شیطان، حضرت آدم علیہ السلام، جتھوں دنیا شروع تھئے، جتھاں دنیا ختم تھیسی، دنیا ختم تھیوݨ توں بعد کیا ہوسے، ہوں تمام چیزاں دا ذکر کریسوں۔ تساں انشاءاللہ اساں کوں سبسکرائب کریسو، انشاءاللہ تہاکوں فائدہ ہوسی تے نقصان نہ ݙیسوں۔